ہم لوگ ہمارے حکمران کمیشن بھی کھا رہے ہیں، باہر سے لے رہے ہیں۔ اب ہمارا گنے کا بھی یہ پوزیشنات کو ذبح کر دو، پانی ان کے ختم کر دو، پھر یہ اور آئی ایم ایف کا ایجنڈا یہودی کا ایجنڈا ہے، یہ ملک گروی ہے، پھنسا ہوا ہے۔ اور رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني ويفقهوا قولي اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب تو پہلے تو میں خراج تحسین پیش کرے سا جناب جمشید احمد دستی صاحب کو، جنہاں اج مظفر گڑھ تو فری بس سروس جی کہ گورنمنٹ کے وجہ تو بند تھی گئی تو کو دوبارہ بحال کیتے، وہ افتتاح کیتے۔ جمشید احمد دستی صاحب بے شک عوام دے ایک بہت اچھے لیڈر ہیں، عوام دوست لیڈر ہیں، عوام دے دکھ سوکھے کے رہن والے لیڈر ہیں، ساڈے سرائکی خطے دی ایک شان ہے، ساڈے سرائکی خطے دی ایک پہچان ہے جناب جمشید احمد دستی صاحب، جنہاں دی سیاست ایک بے باک سیاست ہے۔ انہاں ہمیشہ ظالم دے خلاف جہاد کیتے، علم جہاد ہمیشہ بلند رکھے، غریباں دے ساتھی نے غریب دے نال کھڑا نہ لے، ہر معاملے دے وچ انہاں غریب دی سپورٹ کیتی ہے، جگیردار دے ظلم دے خلاف ڈٹ کے کھڑے، انہاں کو بند کیتا گیا، انہاں نوں ہاتھ کڑیاں لائیاں گئیاں، انہاں نال جڑے بھی ظلم و ستم کیتے گئے، اتنے ملتان جیل دے وچ بھی انہاں نال بہت ظلم و ستم کیتے گئے، لیکن اس دے باوجود وہ اپنے مقصد تو پیچھے نہیں ہٹے۔ پرچے بھی بے شمار پرچے جمشید احمد دستی ہوتے ہوئے جنہوں نے سامنا کیتا ہے، لیکن آج تک کوئی بھی حکمران پارٹی چاہے نواز شریف زرداری یا عمران خان آج تک بھی جمشید دستی دے ہوتے ایک روپے کی بھی کرپشن ثابت نہیں کر سکی۔ سن فکر اس چیز ہے کہ جمشید دستی کرپٹ کوئی نہیں، عوام کا پیسہ کھانے والا کوئی۔ میں اپنے وسیب دے نال اپنی اس طرح کی خطے دی عوام دے نال اپیل کرینا کہ جمشید احمد دستی دا ساتھ دیو، یہ غریب دا لیڈر ہے، یہ غریب دی آواز ہے، ان دا ساتھ دیو۔ اور میں جمشید احمد دستی صاحب نال بھی ایک ریکویسٹ کرے سا کہ مزدور دے نال جس طرح تساں مزدور دی آواز کو بلند کیتا ہوا ہے، ان دے نال کسان دی آواز بھی تساں اٹھیندے رہندے ہو، پہلے بھی کسان دے مسائل دے اوتے بھی تھوڑا جہا توجہ دیو، کسان دے بھی باں بیلی بنو، کسان دا بھی سہارا بنو، کیونکہ ساڈے سرائکی خطے دے وچ اس ٹائم کسان دا بھی کوئی ایجا لیڈر کوئی نہیں جڑا کسان دی آواز بن سکے، جڑا کسان دی آواز کو اتنے تک پہنچا سکے، انہاں حکمرانوں دے کناں تک وہ آواز پہنچا سکے۔ خیر حسین تارڑ صاحب، آپ کی بات کو سلام ہے۔ دیکھیں کہ ہماری جو کسان تنظیمیں ہیں دو بن چکی ہیں۔ چودھری انور صاحب پہلے کام کر رہے تھے، پھر وہ ہمارے ایک اور مہربان صاحب بھی کسان، انہوں نے بھی ایک اپنا علیحدہ سلسلہ شروع کر دیا۔ تو جب قومیں متحد نہ ہوں تو پھر یہی ہوتا ہے کہ حکمران تو ظالم ہیں۔ پاکستان کی ہسٹری ہے کہ درندے ہیں، بھیڑی ہیں، ایک خون خار گندے ہیں، یہ ٹیکس لیتے ہیں، لٹیرے ہیں، ان کی کوئی کسان کی بہتری کے لیے، مزدور کی بہتری کے لیے قانون موجود ہے، آئین موجود ہے، ان کے بنائے ہوئے اسمبلیوں کا، مگر یہ بدماش اس پہ عمل نہیں کرتے، یہ گنڈے نہیں کرتے۔ اب دنیا پہ پھر قومیں، آپ دیکھیں نا انڈیا میں سکھ نکلے اور کسان نکلے سکھوں کے ساتھ، باقی تو انہیں مودی کو وہ ڈنڈا دیا کہ مودی کی چیخیں نکلوا دی ہیں۔ دیکھا نا 1 ارب 34 کروڑ آبادی کا ملک ہے، اور مودی جیسا گنڈا، ایک دہشت گرد جو حکمران ہے وہاں پہ انڈیا میں گنڈا ہے، ان نے اپنی جدوجہد جاری رکھی۔ وہ یہ نہیں کہ ایک دن کے لیے گئے پیک کے پھر بھاگ گئے، پھر لڑنا پڑتا ہے حق کے لیے، جدوجہد کرنی پڑتی ہے۔ ہماری کسان تنظیمیں بھی بدقسمتی کے ساتھ وہ کسی نہ کسی حکومتی کے چکر میں آ کے، جب یہ پتہ ہے کھادیں اتنی مہنگی ہیں، پھر دوائیاں 2 نمبر ہیں، بیج 2 نمبر آ رہے ہیں، کسان کو دیکھیں کہ شوگر مافیا، پہلے تو کسان کو انہوں نے ذبح کیا نا، اب 300 روپے من گنا لے رہے ہیں۔ چینی کے کیا حالات ہے، گندم دیکھیں کہ اتنا بڑا زرعی ملک ہے جو دنیا کا 7واں ملک ہے، ہم نے اب 25 لاکھ میٹرک ٹن گندم روس سے گندی ترین لی جو سہ رہے۔ اب چینی کا سیزن ہے، پاکستان زرعی ملک ہے، اب وہاں پہ دیکھیں کہ اس میں 10 لاکھ میٹرک ٹن ہم باہر سے لے رہے ہیں۔ ہم کبھی نواز شریف ٹماٹر باہر سے لیتا تھا، آلو باہر سے لیتا تھا، اب ہمارے حکمران ایران سے لے رہے ہیں۔ کبھی تو یہ گندے لوگ ہیں، ان میں جو جگیردار بزنس بیٹھے ہیں، جو ان کی ہزاروں ایکڑ مربع، یہ کرپٹ لوگ ہیں، یہ بھی نلائق ہے، یہ کام نہیں کر سکتے۔ اب ہے کہ کسان متحد ہوں اور ان کرپٹ نظام کے خلاف ہم جیسے
वहां से हिंदुस्तान में तहरीक चली है, तो यहाँ भी हम एक प्लान बनाए, मैं साथ खड़ा हूँगा, हम निकलें, इन करप्ट हुक्मरानों को घसीटे रोडों पे, और हम अपने अगर नहीं करेंगे तो किसान मर, जब देखो किसान मरता है, मजदूर मरता है, ताजर मरता है, ताजर के पास कौन चीजें लेने आएगा, कपड़े हैं उनके, वो बेचारे टैक्स दे रहे हैं, ये चीजें हैं। जब मुल्क का किसान बैठ जाता है, फिर जरी टैक्स उसके ऊपर लगाए गए, फिर बैंकों के वो मकरूज हैं, सूद दर सूद कर्जे ले रहे हैं, किसानों का दर्द है। मैं खुद एक गरीब, एक मजदूर आदमी का, मेरे वाले से मुजाहरा थे, कम अज कम छोटी मोटी लोगों की जमीनें काश करते थे, तो मैं खुद इन चीजों को समझता हूँ। अब जो है ना, बाकी भी अगर किसान तंजीमें सिर्फ अपनी सियासत कर रही हैं तो फिर आए हमारे, मैं आगे चलने को तैयार हूँ, मैं सबको दावत देता हूँ, मेरी क़यादत में निकलें, और हम देखते हैं कि फिर इन बदमाश, इन गुंडे हुक्मरानों के मुंह काले करके हक मांगेंगे, और किसान डूब गया खुदा ना खास्ता तो मुल्क पहले तबाह हो चुका है। अब मजीद देखो, कपास हमारी खत्म हो रही है, हम लोग, हमारे हुक्मरान कमीशन भी खा रहे हैं, बाहर से ले रहे हैं, अब हमारा गन्ने का भी ये पोजीशन होगा, गंदम भी खत्म होगी। ये IMF का प्लान है कि पाकिस्तान में ज़राअत को ज़िबा कर दो, पानी इनके खत्म कर दो, फिर ये पक्के पक्के जो है ना हमारी गोलियां खाएं, हमारी खुराक खाएं, वो कोरोना वाली खुराक खाएं, और ये कौम जो है ना ऐसी बन जाए। ये क्योंकि ये IMF के कुत्ते हैं, और IMF का एजेंडा यहूदी का एजेंडा है, ये मुल्क गिरवी है, फंसा हुआ है, और IMF की प्लान है यहूदियों की कि पाकिस्तान के